هيڏا ٻڌو ته سڀاڻي نه ڊيڊيء جو شراڌ آ ته ڊيڊيء جون جيتريون به من پسند شيون هيون نه اهي مون کي سڀ آڻي ڏجو مان سڀاڻي ٺاهيندم. ڪنوار پٽ ڪجهه روٽيء ۾ پيو اٿئي ڇا؟ بک لڳي آ. ممي هينئر ته روٽيء ۾ ڪجهه ڪونه اٿو اڃا ٺهي ته پوء ڏيانو ٿي. توهان کي به الائي ڪهڙي بک لڳي اٿو سڄو ڏينهن چئو ٿا بک لڳي آ بک لڳي آ. ڀلا نمڪين هجئي نمڪين ئي ڏئي ڇڏ. نمڪين نمڪين ڪانه اٿو. ها چوپا پيا آهن مان توهان کي ڏيانو ٿي وڏي ٿڌڙيء وارا. هي ڇا آڻي ڏنو اٿئي پٽ هي منهنجي ڏندن مان ڪيئن چٻائجندا. تنهن کان مان مري وڃان ۽ سٺي روٽي ملندي مرڻ کان پوء. سوري ممي مان توهان کي هاڻي ائين ڪانه چونديمانو ڪڏهن به مان توهان جي لاء آڻي ٿي ڏيانو بيهو هڪ منٽ. توهان کي منهنجو اهو ايڪٽ ڪيئن لڳو توهان ضرور ڪمينٽ باڪس ۾ ٻڌائجو ۽ مان توهان کي هڪ ئي ڳالهه چوڻ چاهيندم ڪي توهان جيئري پنهنجي ماء پيء کي کارايو مرڻ کان پوء ته ڪنهن ڏٺو ڪونهي ڀلي توهان ڌار رهو توهان انهن کي خوش نٿا رکي سگهو ته توهان انهن کي دکي به نه ڪيو.